أهلا ومرحبا بكم، لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس لتكونوا أول من يعلم. أهلا ومرحبا بكم. صهيب كفيفية متواجد حاليا في إسبانيا. البروفيسور الإسباني تأثر بحالة صهيب كفيفية وصرح أن العملية معقدة وأن الطاقم الطبي سيفعل كل ما في وسعه خلال العملية التي ستجرى في جانفي المقبل إن شاء الله. اللهم سهل ويسر ما تعسر يا رب. ادعوا له يرجع له نور عينيه ان شاء الله، يرجع له البصر تاعو، هذا هو المفيد. اولا الفضل يرجع لربي سبحانه، والشعب الجزائري نشكرهم شكر خاص، نشكر اخوتي الجزائريين داخل الوطن وخارج الوطن، والسلطات والحكام اللي عاونونا وقفوا معانا. وش نقول لكم في الاخر، الامانة تاعكم اللي عاونتوا بها صهيب، والثقة تاعكم اللي مديتوها في الاخ نجيب ورجال سطيف راهي في محلها. وصهيب بربي ان شاء الله وصل للنقطة اللي كان حاب يوصل ليها. ونشكر الشعب الجزائري، نشكره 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 الف شكر.